معاون یکم رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان محترم رجبوی احمدزاده، رئیس فدراسیون پایگاه و بزکشی جمهوری تاجیکستان محترم رمضانزاده سهراب کرامتالله، معاون رئیس کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان محترم شاکرزاده محمدولی، مهمانان از جمهوری ازبکستان اسماعیلوف عوض حمیدویچ، جانشین یکم اساسیاسیون اسپروران ازبکستان لطیفه شورا، جانشین سرداری ساحه اسپروری جمهوری ازبکستان. حالا سخن با رئیس ولایت سرخ معاون یکم رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان محترم رجبوی احمدزاده داده می شود. مرحمت است. السلام علیکم محترم دوستداران مسابقه ورزشی پایگاه و بزکشی، امروز به واسطه با دستور هدایت های پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امام رحمان بخشیده و عید نوروز بین المللی این مسابقه پایگاه و بزکشی برگزار شده ایستاده است. در امروزه مسابقه مهمانان از جمهوری ازبکستان محترم عوض حمیدویچ و شهرت لطیفوف رئیس فدراسیون اسپروران ولایت تاشکند، سهراب رمضانزاده رئیس فدراسیون پایگاه و بزکشی جمهوری تاجیکستان، شاکرزاده محمدطالب معاون رئیس کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان و یک چند مهمانان عزیز و گرامی اشتراک دارند و من مهمانان را خوش آمدید نوری دیده تاج سر میگویم. باعثی تاکید است که امروزها در تاجیکستان صاحب استقلال ما و تمام کشورهای حوزه تمدن نوروز آمادگی‌ها جهتی در سطح بلند جشن نمودن جشن نوروز بین المللی جریان دارد. امروز در این جشن نوروز بین المللی ورزشگرانی که ساحه همین پایگاه و عشق و هوس دارند از ولایت سرخ، از جمهوری ازبکستان، قرقیزستان، شهر دوشنبه، تابع مرکز و دیگر شهر و دایه‌های جمهوری امروز من ورزشگران برای در این پایگاه قوه‌سنجی آمدند. مردم شرفمند کشور عزیزمان از آن افتخار دارند که محض با تشبس‌های فرهنگ پرورانه اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امام رحمان جشن نوروز مقام بین المللی گرفته با شکوه و شهامت خاصه جشن گرفته می شود. جشن فرخنده نوروز و قوم خرد و بزرگ جامعه امید و آرزوی زندگی، خوشحالی و سرور و روحی همزیستی و آسایش بخشیده مردم را به دوستی و صمیمیت و محبت و صداقت انسانی هدایت می‌نماید. حاضرین گرامی، در دوره تشکیل چهاربینه‌های جشن نوروز بین المللی با مقصد احیای عنعنه‌های ملی، افزون نمودن صف دوستداران طبیعت و رشد ساحه اسپروری در ایپادرام جمعیت سامانه به نام عبدالرحیم جمعه نوحی باباجان غفور همساله تشکیل و برگزار گردیدن بازی‌های ملی پایگاه و بزکشی به حکم عنعنه در آمده. امروز 27مین مسابقه دایر شده ایستاده است. برگزاری چهاربینی مذکور و تحکیم حسن همجواری و مناسبت‌های اقتصادی اجتماعی خلق‌های دوست و برادر وسعت تازه می‌بخشد. امروز در جمهوری تاجیکستان از جمله ولایت سرخ جهت رشد ساحه چهارباداری از جمله ساحه اسپروری
برنامه‌های داخلدار قبول گردیده همه ساله سرشمار اسب‌های ذاتی زیاد شده ایستاده است. اسب ذاتی تاجیکی در ظرف 55 سال از دورگی‌های اسب‌های انگلیسی، عربی و لقلی به وجود آورده شده. سرشمار آن همه ساله زیاد می‌شود. همچنین در حدود ولایت اسوسیاسیون اسب‌پروری تشکیل گردیده. دوستداران طبیعت پرورش اسب‌های ذاتی تاجیکی، انگلیسی و اخلاقی را براه مانده برابر مسابقه‌های ولایتی در مسابقه‌های جمهوری و بین‌المللی اشتراک فعالانه نموده آبروی نفوذ تاجیکستان عزیزمان را در عرصه بین‌المللی بلند برداشته ایستاده‌اند. باعث تاکید است که مسابقه پایگاه و بزکشی همچنین سنت‌های دیرینه نوروزی برای گسترش ورزش در بین مردم خاصتا جوانان مساعدت کرده. از جانب دیگر برای باز هم قوی‌تر نمودن مناسبت دوستانه بین خلق‌ها مساعدت می‌نماید. باوری کامل دارم که در چاره‌بینی امروزه چواندازان و پهلوانان مهارت کامل نشان داده. برای شوق‌آور و خاطرمان برگزار گردیدن چاره‌بینی‌های نوروزی سهم می‌گذارند. در آخر به کل اشتراکداران مسابقه امروزه قرار و موفقیت تماما نموده باوری دارم که تجلیل با شکوه نوروز فرخنده بی در مرحله صفتاً نوی حیات سیاسی، اجتماعی و فرهنگی جهت آمادگی‌ها و جشن مقدس 35 سالگی استقلال دولت جمهوری تاجیکستان و بلند شدن نفوذ و اعتبار کشور عزیزمان مساعدت می‌نماید. با چنین آرزوی و نیت‌های نیک بار دیگر فرارسی نوروز جهانی را به تمام مردم شریف ولایت سوخت و مهمانان عزیز و گرامی صمیمانه تهنیت گفته به خاندان هر یک ساکن کشور فیض و برکات دسترخوان پر از ناز و نعمت و به مردم تاجیکستان نصرت و پیروزی تمنا می‌نمایم. سعادتمند و کامیاب باشید دوستداران ورزش پایگاه. تشکر زیاد محترم رئیس. مرحمت چوبک سواران پرچمبردار و این لحظه با صمیمیت ارزان با میدان دعوت می‌کنیم. شکر آبادی کشور میکنیم، شکر آن ذاتی که ما را هست کرد، شکر بام و خانه و در میکنیم. دولت ما دولت صلح‌آفر است، دولت آزاد در بحر و بر است. کشورم ای کشوری آوازدار، شکر بیشی حضرت پروردگار. با دل سرشار ز عشق و آرزو داده است اندر برد ما را قرار. تماشابینان عزیز، مخلصان و هواداران، دلباختگان بازی‌های ملی ورزشی پایگاه بزکشی، این لحظه در میدان سبقت دوستانه این مسابقات چابک سواران پرچمبردار گذشته ایستادند. دولتی من تاجیکستان مسابقه امروزه در سطح بین المللی برگزار گردیده
ба майдони бозиҳои миллӣ варзишии пойга ва бузкашӣ варзишгарони номии ҷумҳурии тоҷикистон, ҷумҳурии ӯзбекистон, ҷумҳурии қирғизистон ба сабқати майдони дӯстона ворид мешаванд. тамошобинони азиз, мукофотҳо барои ғолибони даври якуми мусобиқаи пойгаи равон байни аспҳои зоти англисӣ синнашон 2 сола дар масофаи 1000 метр чунин аст. ғолиби даври якум бо маблағи 8000 сомонӣ, ғолиби ҷои дуюм бо маблағи 6000 сомонӣ ва ғолиби ҷои сеюм бо маблағи 4000 сомонӣ мукофотонида мешаванд. ва тавре ки қайд кардем, имрӯз дар саршавии мусобиқаи пойгаи равон ана дар майдон аспҳои ҷумҳурии тоҷикистон ва ӯзбекистон, аспҳо бо номи мағриба, вибрасия, фартума, тумарис, муборис, оксал дар майдони сабқати дӯстонаи пойгаи равон дар масофаи 1000 метр барои муайян намудани ғолиби ин давр байни ҳамсабқа доранд. чобуксаворони номии ҷумҳурии тоҷикистон ва ӯзбекистон: Фирдавс Саломов, Вена Италмазов, Ёрмуҳаммад Очилов, Муҳиддин Суяров, Шарифҷон Шарипов ва Мақсад Аширов илаза барои муайян намудани чобуксаворони беҳтарин дар риштаи пойгаи равон байни аспҳои зоти англисӣ синнашон 2 сола дар масофаи 1000 метр дар сабқати майдони дӯстона ба пеш рафта истоданд. дӯстони азиз, ба таваҷҷӯҳи шумо ғолиби даври якуми мусобиқаи пойгаи равонро байни аспҳои зоти англисӣ синнашон 2 сола дар масофаи 1000 метр эълон мекунем. ҷои якум дар муддати 1 дақиқаву 7 сония асп бо номи Тумарис бо ранги туруқ, савораи асп ва мураббии асп Муҳиддин Суяров соҳиби асп, ширкати аспарварии Ал-Юр, ҷумҳурии Ӯзбекистон ғолиб омад. ҷои дуюмро асп бо номи Оксал бо ранги туруқ, савора ва мураббии асп Мақсад Аширов соҳиби асп, ширкати аспарварии Ӯзбекин, ҷумҳурии Ӯзбекистон дар муддати 1 дақиқаву 12 сония ба даст овард. ҷои сеюм дар муддати 1 дақиқаву 15 сония асп бо номи Муборис бо ранги туруқ, савораи асп Шарифҷон Шарипов, мураббӣ Азиз Аминов соҳиби асп Азамҷон Алиев аспи ҷумҳурии Тоҷикистон ҷои сеюмро ишғол намуданд. ба майдони сабқат аспҳои шаҳри Душанбе, ноҳияи Ашт, мактаби чавгони шаҳри Хуҷанд, ноҳияи Бобоҷон Ғафуров, шаҳри Исфара, шаҳри Истаравшан, ноҳияи Девашқич ва шаҳри Панҷакин ворид гардиданд. аспҳои пойгагӣ байни аспҳои хушзоти тоҷикӣ дар масофаи 1400 метр аспҳо бо номи Давлат, Райли, Гектор, Пария, Сарбаланд, Воҷутун, Чингиз, Сотба, Ялта, Фринг, Чахмоқ, Лочин, Пирамида ва Парвоз бо саворагии чобуксаворони боистеъдод Наимҷон Тошпулодов, Шукруллохӯҷа Усмонов, Манушер Шарофиддинов, Абубакр Отабеков, Эркин Зуҳуршо Азизов, Алишер Ятимов, Мамаҷон Худойбердиев, Эркин Мирзоев, Маҳмуд Қодиров, Муҳаммад Юсуфи Тоҷиддин ва Нодирхӯҷа Ишматов барои муайян намудани беҳтаринҳо ба пеш рафта истоданд.
دوستان عزیز، پس از چند لحظه غالب دور دوم مسابقه پایگاه روان را بین اسب‌های خوش‌ذات تاجیکی در مسافه 1400 متر معرفی میکنیم. باعث قید است که در این دور نیز غالبان غالب جای یکم 8000 سامانی، غالب جای دوم 6000 سامانی و غالب جای سیوم صاحب 4000 سامانی میگردند. دوستان عزیز، اینک غالب دور دوم مسابقه پایگاه روان بین اسب‌های خوش‌ذات تاجیکی در مسافه 1400 متر جای یکم اسب با نام دولت در مدت 1 دقیقه و 38 ثانیه به مرا رسیده غالب دور دوم گردید. جای دوم را در مدت 1 دقیقه و 45 ثانیه اسب با نام رایلی صاحب گردید. جای سیوم را در مدت 1 دقیقه و 41 ثانیه اسب با نام گیکتور به دست آورد. اینک جای یکم اسب با نام دولت صاحب اسب صابی جان مقصودов، سواره اسب نعیم جان تاشپولادov، اسب ناحیه اش. جای دوم اسب با نام رایلی صاحب اسب رستم قاسمov، سواره اسب شکرالله خوجا عثمانov، اسب مکتب چوگان شهر خوجند. جای سیوم اسب با نام گیکتور، سواره اسب منوچه شرافالدینov، صاحب اسب خواجگی میر خوالین شهر دوشنبه. دوستان عزیز، دور سیوم مسابقه پایگاه روان بین اسب‌های ذات انگلیسی سینشان 3 ساله در مسافه 1800 متر به میدان سبقت می‌درآیند. اسب با نام فراری، رنگش جیران، سواره و مربی اسب پیرو منونov، صاحب اسب سنگینov، اسب شهر اصفهان. اسب با نام بورک با رنگ جیران، سواره اسب امینجان عبدالقادرov، مربی اسب انوربek سعید مرادov، صاحب اسب سعید امیر میرزاعلیمov، شهر خوجند. اسب با نام بودسیفال، رنگش تروق، سواره اسب ابوبکر آتابیکov، مربی اسب انوربek سعید مرادov، صاحب اسب عمرov، اسب شهر خوجند. اسب با نام لورد، رنگش جیران، سواره اسب ابراهیم دوستیев، مربی میرزایев، صاحب اسب آخونov، شهر خوجند. اسب با نام مرحبا، رنگش تروق، سواره اسب عثمانov شکرالله خوجا، مربی عثمان خان علیев، صاحب اسب اعظم خان علیев، شهر خوجند. اسب با نام زلیخا، رنگش تروق، سواره اسب سلامov، مربی عثمان خان علیев، صاحب اسب اعظم خان علیев، اسب شهر خوجند. اسب با نام لازال، رنگش تروق، سواره اسب یارمت اوچیلov، مربی امینov، صاحب اسب قادرov، اسب شهر خوجند. اسب با نام گراف، رنگش تروق، سواره اسب امانov، مربی و صاحب اسب ابراهیمov، اسب شهر خوجند. اسب با نام شمال، رنگش جیران، سواره اسب شریفov، مربی و صاحب اسب پولادov، اسب شهر خوجند. اسب با نام тариф، رنگش جیران، سواره اسب بختیار، مربی و صاحب اسب شهر شایبویев، اسب جمهوری قرقیزستان. اسب با نام айсули، رنگش جیران، سواره اسب سوبان، مربی اسب باتیرقولov، صاحب اسب عادلبek، اسب جمهوری قرقیزستان.
دوستانی عزیز، غالبانی دور سومی مسابقه پایگاه روان بین اسب‌های ذات انگلیسی سینشان 3 ساله در مسافه 1800 متر چنین است. جای یکم اسب با نام مرحبا، سواره اسب عثمانов شکرالله خوجا، مربی اسب عثمان خان علیف، صاحب اسب اعظم خان علیف. اسب شهر خوجا در مدت 2 دقیقه و 12 ثانیه اولی شده به مره رسید. جای دوم در مدت 2 دقیقه و 13 ثانیه اسب با نام زلیخا، سواره اسب سلامов، مربی عثمان خان علیف، صاحب اسب اعظم خان علیف، اسب شهر خوجا. جای سوم در مدت 2 دقیقه و 14 ثانیه اسب با نام بورک، سواره اسب امینجان عبدالقادرov، مربی اسب انوربек سعید مرادov، صاحب اسب سعید امیر میرزا عالمov. اسب شهر خوجا سوم شده به مره رسیده. тамошобинони азиз, инак дар майдон иштирокчиёни пойга байни аспҳои зоти ахалтекин дар масофаи 1800 метр дар майдони сабқат қарор доранд. дар майдон аст бо номи геракл бо ранги туруқ, савораи асп мирзоев, мурабби абдулқодиров, صاحب اسب عمرov، اسب جمهوری تاجیکستان. اسب با نام عثمان، سواره اسب رجبov، مربی حسنov بهرام، صاحب اسب حسنov بهرام، اسب جمهوری ازبکستان. اسب با نام سلطان، سواره اسب عبدالقادرov، مربی عطابekov، صاحب اسب خورشیدزاده، اسب جمهوری تاجیکستان. اسب با نام گیراتخان، سواره اسب و مربی اسب محیدین سویارov، اسب شرکت آلیور، اسب جمهوری ازبکستان. اسب با نام زیتون، سواره اسب میرزایف، مربی مرتبکیف، صاحب اسب خورشیدزاده، اسب جمهوری تاجیکستان. Olimzoda xuldi. Mirzozodami Olimzoda, Said Olimzoda bor. دوستان عزیز، دور چهارم مسابقه پایگاه بین اسب‌های ذات اخالتکین در مسافه 1800 متر پیش رفته ایستادند. اسب‌ها با نام گراکل، اسب جمهوری تاجیکستان، اسب با نام عثمان، اسب جمهوری ازبکستان، اسب با نام سلطان، اسب جمهوری تاجیکستان، اسب با نام گیراتخان، اسب جمهوری ازبکستان و اسب با نام زیتون، اسب جمهوری تاجیکستان در میدان سبقت پیش رفته ایستادند. Такой Саид Мир.
тамошобинони азиз, пас аз чанд лаҳза ғолибони даври чоруми пойгаро байни аспои зоти Ахалтекин дар масофаи 1800 метр эълон мекунем. бори дигар ёдовар мешавем, ҷои якумро дар муддати 2 дақиқаву 19 сония аспи ҷумҳурии Тоҷикистон асп бо номи Геракл соҳиби асп Умаров соҳиб гардид. ҷои дуюмро дар муддати 2 дақиқаву 29 сония асп бо номи Гератхон аспи ширкати аспарварии Алюр ҷумҳурии Ӯзбекистон соҳиб гардид. ҷои сеюмро дар муддати 2 дақиқаву 30 сония асп бо номи Осмон соҳиби аст Баҳром Асанов ҷумҳурии Ӯзбекистон ба даст овард. тамошобинони азиз, дар майдон иштирокчиёни мусобиқаи пойга байни аспҳои хурҷзоти тоҷикӣ дар масофаи 1400 метр пеш рафта истоданд. дар майдони сабқат аспи ноҳияи Данғара асп бо номи Рекорд соҳиби аст Билолҷони Самандар аспи шаҳри Исфара асп бо номи Арсенал соҳиби асп Аббосиддин аспи шаҳри Душанбе асп бо номи Разгрон аспи хоҷагии Мири Ховалинг аспи ноҳияи Бобоҷон Ғафуров асп бо номи Эквадор соҳиби асп Абдуҷамил Оматиев аспи мактаби чавгони шаҳри Хуҷанд асп бо номи Ризо аспи мактаби чавгони шаҳри Хуҷанд асп бо номи Ғалаба аспи ноҳияи Фархор асп бо номи Бодом соҳиби асп Ҳакимов Муҳаммадӣ. аввалин шуда ба марра агар хато накунем аспи Рекорди ноҳияи Данғара аспи Билолҷони Самандар ба марра расида истодааст. қайд мекунем ки ғолиби ҳамин давр соҳиби шоҳҷоиза соҳиби автомобил мегардад. дӯстони азиз, ғолиби даври панҷуми пойга байни аспҳои хурҷзоти тоҷикӣ дар масофаи 1400 метр чунин аст. аввалин шуда ба марра дар муддати 1 дақиқаву 38 сония асп бо номи Рекорд савора ва мураббии асп Фирдавс Саломов соҳиби асп Билолҷони Самандар аспи ноҳияи Данғара ба марра расида ғолиби шоҳҷоиза автомобил гардид. ҷои дуюм дар муддати 1 дақиқаву 42 сония асп бо номи Разгрон савораи асп Манучер Шарофиддинов мурабби Сатторов аспи хоҷагии Мири Ховалинг шаҳри Душанбе дуюм шуда ба марра расид. ҷои сеюмро дар муддати 1 дақиқаву 44 сония аспи ноҳияи Фархор вилояти Хатлон асп бо номи Бодом соҳиби асп Ҳакимов Муҳаммадӣ савораи асп Аслан Ҳамроқулов сеюмӣ шуда ба марра расиданд. дӯстони азиз, дар майдон иштирокчиёни мусобиқаи пойгоҳ байни аспҳои зоти англисии синашон 4 сола ва боло дар масофаи 2000 метр пеш рафта истоданд. аспи шаҳри Хуҷанд асп бо номи Ултиматум соҳиби асп Рустам савора ва мураббии асп Манонов Пайрав аспи ноҳияи Фархор соҳиби асп Ҳакимов Муҳаммадӣ мурабби
و سواره اسب اصلان همراقولov. اسب به نام خیریور، اسب ناحیه مسچو. صاحب اسب میرزای فتو خلیل. سواره اسب تاشپولادov مربی واسیدov. اسب به نام میگیان، اسب شهر کنیبادان. صاحب اسب دانیار اشورov. سواره اسب منصور بابا کلانov. اسب به نام مستنگ، اسب شهر خوجند. صاحب اسب سعیدov. سواره اسب دوستیف، اسب به نام ردکتور، اسب شهر خوجند. صاحب اسب رحمتov. اسب به نام ماریل، اسب جمهوری ازبکستان. اسب به نام فراری، اسب شهر اسفرا. صاحب اسب سنگینov. سواره اسب پیرام امنونov. اسب به نام карабаш، اسب جمهوری کرغیزستان. دوستانی عزیز، شروعچانی مسابقه پایگاه بین اسبای ذات انگلیسی سینشان 4 ساله و بالا به مرا رسیدند. دوری هفتم سرتی، دوری هفتم بین اسبای خوشذات تاجیکی در مسافه 1400 متر. دوستانی عزیز، دوری هفتم آغاز گردید. در میدان اسبای شهر پنجکین، ناحیه اش، ناحیه دوشتیچ، شهر استرافشان، ناحیه شهرستان، ناحیه باباجان غفورov، مکتب چلگانی شهر خوجند، ناحیه عینی در میدان سبقت قرار دارند. دوستانی عزیز، لحظه به سهم شما غالبانی دور ششم را اعلام میکنیم. در دور ششم بین اسبای ذات انگلیسی سینشان 4 ساله و بالا در مسافه 2000 متر در مدت 2 دقیقه و 25 ثانیه اولین شده اسب به نام خیریور، اسب ناحیه مسچو. صاحب اسب عبدالخلیل میرزایف. سواره تاشپولادov مربی واسیدov به مرا رسید. دویمین شده در مدت 2 دقیقه و 26 ثانیه اسب ناحیه فرخور، اسب به نام مبارک. صاحب اسب حکیمov محمدی. مربی اسب و سواره اسب اصلان همراقولov دویمین شده به مرا رسید. در مدت 2 دقیقه و 27 ثانیه اسب شهر خوجند. صاحب اسب رستم جان. سواره مربی اسب پیرام امنونov، اسب به نام اولتیماتم سومین شده به مرا رسید. غالب دوری هفتم را اعلام میکنیم. در مدت 1 دقیقه و 47 ثانیه اولین شده به مرا، اولین شده در دوری هفتم به مرا در مدت 1 دقیقه و 47 ثانیه اسب نرزولا جان. سواره اسب ظریفov به مرا رسیدند. دویمین شده در مدت 1 دقیقه و 48 ثانیه اسب صاحب اسب سنگینov، سواره اسب سنگینov به مرا رسیدند.
سومی شده در مدت 1 دقیقه و 52 ثانیه اسب جمهوری قرقیزستان به مرا رسید. دوستان عزیز، دوری نوبتی دوری نهایی می باشد. دوری هشتم بین اسب‌های ذات انگلیسی 4 ساله و بالا در مسافه 2400 متر برگزار می گردد. در این دور اسب‌های جمهوری تاجیکستان، جمهوری ازبکستان، جمهوری قرقیزستان به میدان سبقت دوستانه در آمده. در میدان اسب شهر دوشنبه، اسب به نام فلیوارید، اسب شهر خوجند، اسب به نام متیور، اسب شهر دوشنبه، اسب به نام خطلان، اسب جمهوری قرقیزستان، اسب به نام سوپرانو برس، اسب ناحیه دوشتیچ، اسب به نام محریک، اسب ناحیه مسچو، اسب به نام راپورت، اسب جمهوری ازبکستان، اسب به نام رایمولان و اسب شهر خوجند، اسب به نام دنبای برای اشغال جای یکم در مسافه 2400 متر پیش رفته ایستادند. باعث قید است که غالبی همین دور صاحب شاه جایزه автомобиль می گردد. در میدان اسب‌های ذات انگلیسی 4 ساله و بالا برای رسیدن به مرد در مسافه 2400 متر پیش رفته ایستادند. غالب همین در صاحب شاه جایزه автомобиль می گردد. برای اشغال نمودن 2400 متر اسب‌های ذات انگلیسی 4 ساله و بالا در میدان سبقت پایگاه روان پیش رفته ایستادند. غالب همین در صاحب شاه جایزه автомобиль. دوستان عزیز، اینک غالب دوری هشتمی مسابقه پایگاه، دوری نهایی مسابقه پایگاه بین اسب‌های ذات انگلیسی 4 ساله و بالا در مسافه 2400 متر اولی شده در مدت 1 دقیقه، اولی شده در مدت 2 دقیقه و 55 ثانیه اسب شهر خوجند، اسب به نام متیور، مربی و صاحب اسب عثمان خان علیف، سوارای اسب فردوس سلاموف به مرا رسید و صاحب شاه جایزه автомобиль گردید. دویمی شده در مدت 2 دقیقه و 59 ثانیه اسب جمهوری ازبکستان، اسب به نام رایمولان، سواره و مربی اسب سویاروف، اسب پرورشگاه اسب‌های ازبکین جمهوری ازبکستان صاحب جای دویم گردید. جای سوم را در مدت 3 دقیقه و 11 ثانیه اسب شهر دوشنبه، اسب به نام خطلان،
صاحبی است عمرов مربی ساتورов سواری است منوچهر شراف‌الدینov به دست آورد. مربی است ساتورов سواری است منوچهر شراف‌الدینov است به نام رزتوران دویم شده به مره رسید و صاحب 6000 سامانی مکافات پولی گردید. اولی شده به مره در دور پنجم بین اسبای خودزاد تاجیکی در مسافه 1400 متر اسب ناحیه دنغره اسب بلالجان سمندر مربی و سواری است فردوس سلامov اسب با نام رکورد اولی شده به مره رسید و صاحب شاه جایزه افسرابیلی سبود را گردید. مبارک و فرخنده باشد. جای دویم را اسب جمهوری ازبکستان سوار مربی اسب سویارov اسب شرکت اسبپروری ازبکین اسب با نام رایمایلند دویمی شده به مره رسید و صاحب 6000 سامانی گردید. دوستان عزیز غالب مسابقه پایگاه روان بین اسبای ذاتی انگلیسی 4 ساله و بالا در مسافه 2400 متر اولی شده اسب شهر خوجند اسب به نام متئور سواری اسب فردوس سلامov مربی است علیف عثمان خان صاحبی است علیف اعظم خان اولی شده به مره رسید و صاحبی افسرابیلی سبوک را گردید. مبارک شود. عبدالخلیل بار دیگر همه طالبان مسابقه ملی ورزشی پایگاه روان را که در دایره چهارمینی های دوره‌ای میدان پهلوانا غالبیت را به دست آوردند تبریک و تهنیت میگوییم. مبارک و فرخنده باشد. تشکر زیاد محترم رئیس، تشکر زیاد مهمانان عالی قدر. این لحظه عکسی خاطروی در این لحظه های نیک غالبان مسابقه ملی ورزشی پایگاه روان که بخشیده به نوروز بین المللی در این میدان پهلوانا برگزار گردید.